تي اس بي لي تي اس اس دي. معكم حورية في موديل جديد اللي هو لي تكنيك دو لا جيستيون دو طون، تقنيات تدبير الوقت. وغندوز مباشرة للمضمون ديال هاد لو موديل. Le temps est une ressource dont chacun dispose pour accomplir des tâches dans des délais impartis. Mais le temps n'est pas élastique, on ne peut pas le stocker, on ne peut malheureusement pas mettre de côté les heures creuses pour pouvoir les utiliser quelques semaines plus tard. Aussi appartient-il à chacun de savoir utiliser au mieux cette ressource. Gérer son temps veut dire ne pas gaspiller le temps, être mieux organisé, et c'est la répartition des tâches dans le temps. المعنى ديال هاد المدخل في هاد الموديل هذا هو أن الوقت هو واحد المصدر اللي عندنا واللي خاصنا نستغلوه باش نقوموا بمجموع الأعمال اللي عندنا، مع الأخذ بعين الاعتبار أن لو طون ما يمكنناش نزيدو فيه، ما يمكنناش نخزنوه، وما يمكنناش مثلا نشدو واحد الساعات في النهار ونخبعوهم حتى مرة أخرى عاد نعاودو نستعملوهم. لهذا من الواجب على كل واحد منا باش يستعمل الوقت ديالو أحسن استعمال. تدبير الوقت تيعني ما نضيعش الوقت، ne pas gaspiller le temps، نكون منظم، être mieux organisé، et c'est la répartition des tâches dans le temps. La répartition des tâches dans le temps هي تقسيم الأعمال أو الأنشطة ديالي على حسب الوقت اللي عندي. Quelques définitions à savoir sur le temps. مجموعة من التعاريف اللي خاصنا نعرفوها على الوقت. Le temps c'est une donnée fixe et limitée. الوقت هو معطى محدد. Qu'est-ce que ça veut dire planifier? شنو معنى planifier? C'est organiser à l'avance des tâches dans une durée, jours, semaines, mois, peut-être des années. planifier معناتها تنظيم المسبق للأعمال في مدة معينة، مثلا تنظيم الأعمال اليومية، تنظيم الأعمال ديال الأسبوع اللي غنقوم بها، أو تنظيم نشاطاتي خلال الشهر أو خلال السنة أو ربما خلال 3 أو 5 سنوات. Évaluer. Déterminer si la durée consacrée à une activité est suffisante ou non. Évaluer معناها تقييم. غادي نحدد واش داك الوقت اللي عطيت اللي خصصته لهذاك النشاط كافي أو غير كافي. Activité. C'est un ensemble d'actions effectuées dans un domaine. L'activité كتعني مجموعة من الأنشطة التي نقوم بها في مجال معين. La tâche. La tâche, c'est une activité personnelle ou professionnelle qui a un début et une fin. La tâche avec accent circonflexe. Bon. C'est une activité personnelle ou professionnelle qui a un début et une fin. La tâche هي واحد النشاط شخصي أو مهني اللي عنده بداية ونهاية بالنسبة للوقت. L'échéance, date limite pour un règlement ou la date à laquelle un événement important doit survenir. L'échéance هي واحد التاريخ اللي
حيت نوصلوا ليه خاص يكون تم عمل ما أو أداء ما بحال أداء فاتورة. La procrastination, c'est remettre ou laisser un travail au lendemain ou plus tard. La procrastination هي التأجيل. تنقول مع راسي غدا دابا نراجع، بعدو دابا نراجع، على أساس أنني كنخلي كل عمل عندي اليوم كنأجلو لغدا. Critères de classification des activités. معايير ترتيب الأنشطة. Les activités sont classées selon différents critères. الأنشطة ترتب على حسب معايير مختلفة. المعيار الأول classement des activités selon leur échéance. Terme échéance qui représente la date d'exécution des obligations. هناك الترتيب على أساس la date limite d'exécution، يعني الوقت اللي خاص تكون كملات فيه لا تاش أو العمل معين. Classement des activités selon leur niveau de rendement. الترتيب على أساس المردودية. العمل اللي عنده مثلا مردودية كبيرة وغادي نستفد منه بزاف هو اللي كنسبق به. L'activité qui est plus rentable à l'entreprise doit être menée en premier lieu. بمعنى أن النشاط اللي غادي ينفع المقاولة وغادي يدير عليها الأرباح هو النشاط اللي غتقوم به الأول. Classement des activités selon leur complexité. Les activités les plus complexes seront réservées pour les périodes les plus calmes de la journée et en fonction de leur urgence. الترتيب على أساس العمل هل هو مركب أو صعيب شي شوية. إذا كان عندنا عمل مركب غادي نقوم به، إذا هنا خصنا نختاروا وقت يكون هادئ باش نقوموا بهذا العمل. مثلا إلا كنت غادي نصاوب ان كونط روندو، واحد التقرير وخاصو شويه ديال التركيز، خاصني نختار في اليوم المهني ديالي واحد الوقت اللي يكون هادئ باش نركز مزيان. À l'inverse, les travaux les plus simples seront effectués pendant les périodes les plus bruyantes. على العكس من ذلك، إلا كان العمل عادي وما كيحتاجش للتركيز بزاف واخا نديرو في وقيته اللي يكون فيها نشاطات مختلفة والناس كتحرك داخل مقر العمل، إذا ما كيشكل حتى شي تأثير سلبي على العمل ديالي. Comment établir les priorités؟ كيف نحدد الأولويات؟ Faire chaque jour une liste du travail à effectuer. كل نهار مثلا تنشد واحد الورقة وتنحط فيها الأعمال المهمة اللي غادي نقوم بها. الأعمال العادية ما تنقومش بها، مثلا الوقت ديال لي غوبا ديالي أو لا ديال النوم ديالي أو الأعمال العادية الروتينية ما كنديرهاش في ديك لا ليست. Définir l'urgence et l'importance. Les tâches urgentes et importantes sont à réaliser d'abord. خاصني نحدد في هذه الورقة ما هو الاستعجالي وما هو المهم، وكل عمل استعجالي ومهم خاصو نقوم به هو الأول. Fragmenter les travaux complexes à réaliser en une série de petites tâches réalisables que l'on incorpore dans l'emploi du temps. بالنسبة للأعمال اللي كتحتاج تركيز أو أعمال مركبة أو أعمال صعبة خاصني نقسمها على حسب الوقت وندير كل مرة شوية شوية. Évaluer la durée prévisible. نعطي لكل عمل أو كل نشاط نعطيه واحد نقيم شحال المدة خاصو باش يتنجز. Ordonner la liste. Affecter un numéro d'ordre à chaque activité en fonction des priorités définies. خاصني نرتب هذيك لا ليست اللي صاوبت، خاصني نرتبها وندخل شكون اللي غادي العمل اللي غيدوز الاول، شكون الثاني، شكون الثالث، وهكذا
على حسب طبيعة الحال الأهمية والاستعجالية. شكرا.